ڊسٽرڪٽ رپورٽر سانگهڙ محمود قائم خاني جي رپورٽ موجب deputy commissioner Sanghar doctor Imran ul Hassan Khawaja چيو آهي ته سنڌ حڪومت ورلڊ بئنڪ جي سهڪار سان ماء ۽ ٻار جي صحت کي بهتر بنائڻ ۽ صوبي جي 40% عورتن کي اسپتال ڏانهن راغب ڪرڻ جي لاء سنڌ جي تاريخ جو سڀ کان وڏو پروگرام ممتا پروگرام سنڌ جي 15 ضلعن ۾ شروع ڪيو ويو آهي جنهن سان ماء ۽ ٻار جي صحت کي مثبت اثر پوندا ۽ نون ڄاول ٻارن جي ذهني ۽ جسماني نشو نما بهتر ٿيندي. اهڙن خيالن جو اظهار هنن اڄ سنڌ آفيس ۾ ضلعي ڪوآرڊينيشن ڪميٽي برائي ممتا پروگرام کي خطاب ڪندي ڪيو. هنن وڌيڪ چيو ته هن پروگرام مان لکين ڳورهاري عورتون فائدو حاصل ڪنديون. سنڌ سوشل پروٽيڪشن اٿارٽي سانگهڙ جي انچارج ڪلثوم جويو گڏجاڻي کي بريفنگ ڏيندي ٻڌايو ته سانگهڙ ضلعي ۾ پي پي ايڇ I جي 77 سينٽرن تي 12,624 عورتون رجسٽرڊ ڪيون ويون آهن ۽ ابتدائي مرحلي واري رقم پڻ ڳورهاري عورتن کي فراهم ڪئي وئي آهي جڏهن ته اسان جو ٽارگيٽ 133,559 عورتن کي سهولتون فراهم ڪرڻ آهي. هن وڌيڪ چيو ته ان پروگرام تحت نون ڄاول ٻارن جو نادرا کان پيدائشي سرٽيفڪيٽ لازمي قرار ڏنو وڃي ان لاء نادرا جي اسسٽنٽ ڊائريڪٽر کي ڪميٽي جو ميمبر پڻ نامزد ڪيو ويو آهي. ان موقعي تي ضلعي manager P P H I Syed Haider Shah, assistant director local government Jamshed Qaimkhani, assistant director NADRA ضلعي هيلٿ آفيسر ۽ ٻيا پڻ موجود هيا.